دگہ واجہ سوالے تئی گوما، سوال اش انت کہ یک براتے جست کتا کہ منی اگر مزینہ منی اگر گدا بلگیتیں تو آ گدا تو گد گورا بی وضو بی یا کہ نہ؟ وضو چونائی ءَ مردم اگاں پلیتیں گدے ہم گورا بی بی، اگاں یک مردمے گد چونائی ءَ پلیتاں دزماز گرگا پرواہ نیں، پدا نماز ءَ وتی گداں بدل کن، اشتا ہچ وڑیں ممانعتے نے۔ آ منی ءِ شکلا بی یا پیشاپ ءِ شکلا بی یا دگہ چیزے بی، مردم ءِ دزماز بی۔ آ گدے پلیتی وتی جاگہ ہستیں۔ البتہ یعنی منی جند پاکیں یا پلیتیں اختلافی مسئلہ اے۔ امام مالک و امام ابو حنیفہ رحمہ اللہ کرا منی پلیتیں۔ بلے امام ابو حنیفہ رحمہ اللہ گوشی، اگر منی ہشک بو پہ لگاشگا پاک بی، اگر تریں شودگ لوٹی، تا نشودئی پاک نبی۔ ہمے حدیث ءَ ذکر کن کہ حضرت عائشہ رضی اللہ عنہا بیان فرمانی، كنت أفركه إذا كان يابسا وأغسله إذا كان رطبا۔ وقتے کہ اگاں منی ہشکا تو من لگاشت دور کو آ دور ات، رسول اللہ صلی اللہ علیہ وسلم مثلاً ہمشی گوما نماز وانت، وقتے کہ ترا گڑا من ششت۔ پدا امام احمد بن حنبل اور امام شافعی رحمہ اللہ کرا منی پاکیں پلیت نہ ایں۔ او گشاں اگہ تو منی ءَ پلیت بگوشے، چدا معلوم بی انبیاء کرام، صحابہ، شہداء، اے ہما آپ ءَ جوڑ بوتگاں، آپ پلیتیں آپے، اے آہانی قدرا زیبا نہ ایں کہ ما بگوشیں کہ منی پلیتیں، منی پاکیں۔ پرچا ہمے حدیث ہم دلالت کن کہ حضرت عائشہ گوشی، كنت أفرك المني من ثوب رسول الله صلى الله عليه وسلم فيصلي فيه۔ اے حدیث ہم بخاری مسلم ءِ تہا ایں کہ ما رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ گدا منی ککرتگ دور کتا تو ہمے گدا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ نماز ونتا۔ آ گوشاں ہاں، اے نہ ایں کہ مردم گدا شیں چیزے بر بو، مردم نماز بوانے۔ آ گوشاں بزکیں چیزے ہنچو گجیں، بلگمیں، لمپیں، اے بزکیں چیزے مردم ءَ بزی۔ شی معنی اے نہ ایں کہ مردمے گدا بلیت تو نماز بکن، بلے پلیتی حکما اے گوشاں پلیت نہ ایں۔ پرچا؟ آ گوشاں ہنچو کہ اگاں گدے سرا دگہ پلیتی بر بہ بی، اگاں آ پلیتی دست ءِ گوما دور بیت تو اے دور بکن تو نماز بوان، تئی نماز نہ بی۔ چدا معلوم بو منی کہ آ گدا بر بوتا، ہشکیا دست سرا ککرتگ و دور کتا، نششتا نمازے ونتا، چدا معلوم بی پاکیں۔ اگاں پلیت بوتے نماز نہ بو۔ ہمے یکیں حدیث ایں کہ حضرت عائشہ گوشی، تری حالت ءَ من ششتا، ہشکی حالت ءَ من ککرتا۔ اختلاف اصلا ہمشی سرا ایں، لہتے گوشی پلیتیں، لہتے گوشی پاکیں۔ اور ہمے وڑا آ گوشاں کہ چار مذہب مثلاً حق انت، چاریں مذہبانی توکا امام مذہب چونائی ءَ بازاں، آ دگرانی ذکر ہم لمبا چوڑا ایں، بازیں مذہبے بوتا، چاریں مشہور ایں۔ آ انت امام شافعی، امام احمد بن حنبل رحمہ اللہ نزدیکا منی پاکیں۔ بلے اے چیز سرا درہام اتفاق ایں کہ اے نہ ایں مردم ہمے گدانی گوما نماز بوانی، پرچہ انسان ءَ ہما وتی جندے ضمیر ءَ برداشت نہ بی، ترا وش بی تئی گداں ہاک لچا گہتگاں یا بلگم ءَ تئی گداں بر یا دگہ خرابی برے تو گداں گوں مسیت ءَ برو، ہچبر نہ۔ بلے لفظ پاکیں، بلگم پاکیں، آ گوشاں اے چیز پاکیں، بلے صحابہ اور ائمہ درہا اے چیزے سرا اتفاقاں کہ مردم اشیا بشودی، ہما انسان شرف، ہما حیا، ہما لج و غیرت اے چیزا نہ منی کہ گنے چیزا یکی برو نماز بوانی۔ پلیتی حکما بہرحال علماء حنابلہ و امام شافعی نزدیکا، مئے علماء اہل حدیث نزدیکا ہم منی پاکیں، پلیت نہ ایں۔ واللہ اعلم۔ مہربانی واجہ، اللہ تعالی جزائے خیر۔